تاسو به ګوره سړو ته نه ګورئ. اوس خدا چاته نه ګوري که نه. لا تبرجنا تبرج الجاهلیت الاولى وقل للمؤمنات یغضضن من ابصارهن. نظر کا تکے چاہتا گورے گورے ماں مثال موجود دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور کے ناس دے و ازواج متحرات و سردی آئے کہ حضرت میمونہ نورم بی بیانوی یود نبی خادم دے شاگرد دے تابدار وفادار دے عبداللہ ابن ام مکتوم اگر معاذن دے نبی علیہ السلام لیکن سترگن معذور رندے اگر آگے جی السلام علیکم نبی علیہ السلام بان السلام واچو نبی علیہ السلام اخپلو بی بیانو توی استطری عنہو زیزما بی بیانو دن نشے پردو کیسا در کتک ہے ابن ام مکتوم راغے حضرت میمونی رضی اللہ تعالیٰ عنہ درخواست پیش کے یا رسول اللہ دے خجی رندے دے تمگا نخکارو دے نمگلد پردے کولو سحاجت تے کہ حضرت میمونی تپوس نکول مسئلہ چلتا حل کی دیشوا. حضرت میمونی رضی اللہ تعالیٰ عنہ زمانگا روحانی مور زمانگا مور او دا نبی علیہ السلام بی بی صاحبہ اگیوی یا رسول اللہ دے جی رون دے نابینا دے دے نا پردے کولو سحاجت. نبی علیہ السلام فرمائل دے خورن دے لیکن تاسو خورن دے نہیں تاسو تخوخکاری چی دا سڑے دے. دل پار دسترگو حفاظت دوارو جانبینو نراغل دے دا سڑو طرفنا دا خودو طرفنا. قل للمؤمنین یغضوا من ابصارهم وقل للمؤمنات یغضضن من ابصارهن. اخپل دزان پردو کئے دل پار اگا یو عارف دے آیو بزرگ انسان دے اگوی خدا گوید کہ زندر خان بیتر دانجات کے زان سخا وہی خدا گوید کہ زن در خان بہتر. اللہ پاک فرمائی کہ زنانہ چی دن دا پکور کے دن بہتر دا زنانہ کور کے دن ڈیر بہتر دا. خدا گوید کہ زن در خان بہتر بس محفوظ ای دردان بہتر. دا خود دردانہ دا کنا بس محفوظ ای دردان بہتر ڈیر محفوظ دا چی دا پا کور کے دن نہیں کور نا دی بہار تا نراوزی بہار دی پارا اللہ سڑی پیدا کردی. مخ دیر خوی ولی ای قوم از تقلید افرنگ عجیب خبرہ کردہ ولی ای قوم از تقلید افرنگ نمی دانند گنج از آن بیتر. ولی ای قوم از تقلید افرنگ وہی لیکن دا قوم چرے دے تقلید انگریزانوں کا اور چا انگریزانوں تقلید کن نداند گنجرا از آن بیتر. یو طرف تا گنج خزانہ دا یو طرف تا یو آن دا آغا گنج چرے خزانہ اگر دا آنی نورتا کم اخکار شوا. سخست خبر کرا ولی ای قوم از تقلید افرنگ. اگر ظالم کو سر لکل دی کنا وہی گورا وشپک خودی نہیں دیوی جرمن کے فلان کی کیا لکس مسلمان راولا مسلمان گورے جنگی جمل یاد ساتے آئی بدبخت دام پخبار کی پیش کر دی. آئی وقت کی بامر مجبوری حضرت عائشہ بہار تراوت ہوا لیکن سوچ دا پکار دے حضرت عائشہ زمنگ دا نبی بی بی وا نبی زمنگ روحانی پلارو او دا نبی بی بی زمنگ روحانی مور وا نو چلی زامنو جگری مور راضی کے ناراضی میانستا ہاں جی حق دیکھا نا چلی زامنو اختلاف راشی نو مور میدان تراؤزی بیا اور دن ازواج متحرات مور والد امت قرآن ثابت تج النبیو اولا بالمؤمنین و ازواجہو امہاتہم نبی زان دا مؤمنانو دا زاننا پغیبان دی مخ کے دے اور دا نبی بی بیانی دا امت میندی دی نوکی جنگی جمل کے یا صفین جہاد کے جنگ کے ام المؤمنین تشریف راوڑو دا غی حیثیت تا مورو اور مور دا بچو پسلہ کی حاضری گی. دیم خبر یاد ساتے مفسرین لکل دا چس وقت جنگی جمل تا
بامر مجبوری حضرت عائشہ صدیقہ باہر تراغلا تشریف راوڑا حدیث پاک راضی ام المؤمنین حضرت عائشہ سترگی سریوی اوخ کی روانو جڑلی چار زکچ یا ام المؤمنین ولت جاڑی ومنگ دی پار خدای ویل دی چی قرنا فی بیوت کننا کور کے دنوں سے بار مرازے لیکن ارمان دے زماد صحابو زماد نبی دے صحابو اختلاف دے اختلاف رفقول دے پار بار تراوتی ما لیکن بیان سترگی دے اوخ کو نہ ڈاکی وی اسلام تو گورا مسلمانا اسلامی نظام تو گورا اسلامی قانون تو گورا اسلامی حکم تو گورا بیا خو یو خبرہ پورا سر تے اور ساچ پتہ لگی لیکن ارمان دے ما تاستوی کہ دین بان آغا سوک پویگی جی چاہ سخص عناد نوی بخل نوی صاف سنی والا صاف دماغ والا اگر راشی انشاءاللہ پویا بورتا ملاوشی سر یو حدیث واورے بیا بس کو ماں مشکات جلد ثانی حدیث دے آگر نبی علیہ السلام چی سوال لس نخی دا قیامت خود لی دی پای سوال لس نخ دا قیامت کی یو نخ دادا چی و اطار رجل امراتہو قیامت نخ دا سنا اطار رجل امراتہو سڑے با دخپل خضی غلام شی سڑے با غلام شی او اختیار بے دخل سخی دا با قیامت نخی یو بل حدیث وارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرمائی اذا کان امراؤکم شرارکم و اغنیاءکم بخلاکم و امورکم الى نسائکم فبطن الارض خیر لکم من زارها دری سیدہ چدی اگر مسلمان دا غیرت خلاف تھی یو دا غی نسا اذا کان امراؤکم شرارکم تاسبان اقتدار والا ناکار راشی بیدین راشی بدکار و بد عمل راشی ظالمان فسادیان راشی اور استاسو مشران چلے بخیلان شی مال پا غرباو باندی او پا صحیح مصرف باندی نہ خرچ کی اخپلو دا پردی حقوق نہ پیجنی درم خبرہ و امورکم الى نسائکم ستاس اختیارات ستاس خود تلارشی نفبطن الارض خیر لکم من زارها مسلمانانو بیا تاز پار ستاسو دا جنہ مرگ بہتر دے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لیکن چی خبر دا سے راشی بیا باز خلقوی دا حدیث 200 کال دا نبی نرستو لکل شوی دی دا سنگا حجت دی ستا اسنے تعلیم ستا اسنے چتزان تعلیم جوڑ کے آ حجت تے او دا نبی حدیث حجت نہ دے او دا خوب علا پتہ لگی چی دا نبی حدیث منگ ترسیدل سنگ دی آج چاہتا پتوی انشاءاللہ بیا بغا دا سے خبر نہ کی لیکن سرو عرض دا دے چل اللہ پاک دا پوئی توفیق نصیب کی وآخر الدعوہ